सूरत दुहा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वद्दुहा वद्दुहा। दाद की जो शद है और जो पेश है दोनों को और वाज़े करें। फिर से दो की साउंड नहीं आनी चाहिए। दू। वद्दुहा वल्लैलि इज़ा सजा। वल्लैलि वल्लैलि इज़ा सजा। वल्लैलि इज़ा सजा। वद्दुहा वल्लैलि इज़ा सजा। पढ़ें। ما ودعك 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 ما ودعك ربك ما ودعك ربك وما قلى وما قلى ما ودعك ربك وما قلى ود ود ما ودعك ربك وما قلى ما ودعك ربك وما قلى पढ़ें। والضحى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى शुरू से पढ़ने देख कर। ज़बान
फिर से والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى. وللآخرة خير لك من الأولى. पढ़ें ज़बानी पढ़े फिर से वललआखिरतु, इसको जरा ध्यान से पढ़ें। फिर से इस आयत को पढ़ें। वललआखिरतु खैरुल लक मिनल ऊला वद्दुहा वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअक रब्बुक वमा
وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى पढ़ें ولسوف يعطيك ربك فترضى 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 والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى फिर से وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى पढ़ें ألم يجدك يتيما فآوى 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 ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى फिर से ولسوف ولسوف يعطيك ربك فترضى
زباني ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ضال जी इसको बस लंबा करना है ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى पढ़े ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى मद और खींचे ووجدك ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى زباني ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى फिर से ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا
ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى ووجدك पढ़ें। ووجدك عائلا فأغنى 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 ولسوف ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى زباني ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر
وأما السائل فلا تنهر. पढ़ें فأمل فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. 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 وأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. ولسوف يعطيك ربك فترضى. ऊंची आवाज से ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. زبانی ولسوف يعطيك ربك فترضى. ऊंची आवाज से ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما
وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث فحدث पढ़ें فحدث فحدث शुरू से पढ़ेंगे ऊंची आवाज से और देखकर वद्दुहा एक और मर्तबा ज़बानी पढ़ेंगे वलल आखिरतु ताके पर पेश है जबर की आवाज आ रही है फिर से वलल आखिरतु मार्क कर लें इसको पढ़ें
सुब्हानक अल्लाहुम्मा बिहम्दिका नशहदु अल्ला इलाहा इल्ला अंता नस्तगफिरुका व नतूबु इलैक। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।